بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ زکات عزیزاں، اسلام ءِ یک رکنے و اللہ رب العزت ءَ زکات ہر ٹیم ءَ قرآن توکا نماز ہوریا کتا۔ اللہ رب العزت ءَ فرمائتا، "واقیموا الصلاة"، نماز قائم بکنے، "وآتوا الزکاة"، و زکات بدیے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اسلام پنچ بنیاد سرا بیتا۔ بنی الاسلام علی خمس۔ اولی شہادہ ذکر کتگے، دومی اقام الصلاة، سیمی ایتاء الزکاة، کہ زکات بدیے۔ و رسول صلی اللہ علیہ وسلم فرق نکتا نماز و زکات درمیانا، ہچ فرق نہ بیتا، دوئیں واجب بیتگاں رسول صلی اللہ علیہ وسلم کرا۔ و ابو بکر الصدیق رضی اللہ عنہ ہر یکیا نماز کتا و زکات نداتا، آئی گوما جنگی کتا۔ ابو بکر الصدیق آئی گوما جنگ کتا کہ ہر یکی بزاں زکات ءَ لداں، آہو اسلام ءَ خارج بی۔ ہمے فہم بیتا ابو بکر الصدیق رضی اللہ عنہ کرا۔ گڑا مردم زکات ءَ ہچ حالتا الم مدنت عزیزاں۔ اللہ رب العزت فرمائتا، "والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم۔" ہر یکی زہرے و نگرے زکات نداں و آئی وت کرا ایر کاں، جمع کنتے، گڑا آئی خوشخبری بدے۔ چی خوشخبری؟ دردناکیں عذابے۔ گڑا مردم عزیزاں، ہرچ مالے اللہ رب العزت داتا، آئی زکاتا بکشی، اگاں آ مالا زکات ما، چمیکہ زکات برکت و گیشی کاریتیں۔